بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساݙے وسیب دے ہک معروف فنکار ہن، گلوکار ہن، انہاں دے اتے رات حملہ تھئے۔ بابا، جے تاݨی حکمران واندا تھی آ کرہیں تے کہیں چیز دی اجازت نہ ݙیسی، اتھے کوئی کم نہیں تھیندا۔ تے پوزا ہر لیول they اتے ݙتا وے۔ اے ہا کہ ہک تریمت کلو سونے دے زیور پا کرہیں ادھ رات کوں ڳلی دے وچ جو ٹرسی، اونکوں آکھݨ والا کوئی کجھ کائنا ہوسی۔ اے پوزا سݨیا ہوسی۔ او پتہ ہوں ویلے لڳے، ترڑ ترڑ شروع تھی۔ علاج ہن، ڈاکٹر نے آکھیا ہے کہ حالت خطرے کنوں ٻاہر ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙینہوار ہے، 14 تاریخ شعبان المعظم دی، 3 فروری دی تاریخ ہے تے 23 ہے ماہمہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ݙکھ آلی ڳالھ اے سݨویساں کہ اساݙے وسیب دے ہک معروف فنکار ہن، گلوکار ہن، انہاں دے اتے رات حملہ تھئے۔ اے کتھوں دی ڳالھ ہے، کیویں تھئے، اے تہاکوں ݙسیساں۔ ٻی ہک ڳالھ ہے کہ سویر دا ساݙا ہک مطالبہ ہے چھوٹا جیہاں، او میکوں نظردے جو کل پورا تھیندا پئے۔ میݙا ہک بھرا کمنٹ دے وچ پچھی پیا کہ ساکوں ݙسیسو ڈی جی خان کینال کھل ڳئی ہے یا کائنی کھلی؟ بھائی جان، میں پتہ کیتے می، انہیں آکھیا کینال جیڑھی ہے او چل ڳئی ہے۔ اے حال تہاکوں ݙیواں چا تاں ساݙا مطالبہ چھوٹا اے ہا کہ گرین بساں جیڑھیاں اے بیٹری تے چلدن، اے بھلی سارے صوبے چل ڳن، ساݙے راجن پور نہیں چلیاں۔ او سݨیجے ہے کہ کل محترمہ مریم نواز شریف صاحبہ آندیاں پن تے انہیں ہی بسیں دا افتتاح کرݨا ہے۔ اے رکیاں ہی واسطے کھڑے ہن، باقی بہانے ہن، اے چارجنگ ٹرمینل بݨدے پن، اݙے بݨدے پن، تے یہ ہے تے وہ ہے۔ بابا، جے تاݨی حکمران واندا تھی آ کرہیں تے کہیں چیز دی اجازت نہ ݙیسی، اتھے کوئی کم نہیں تھیندا۔ بے شک تساں پہلے کتھائیں 2 مہینے، 3 مہینے چل ڳئے، تساں 2، 3 مہینے انتظار کیتے تے کیڑھا گھس پیو؟ تہاکوں کرݨا ہی انتظار ہے، ٻیا تساں کر کیا سڳدو؟ اللہ تبارک و تعالیٰ خیر کرے۔ ٻی ڳالھ اے ہے کہ پنجاب دے آئی جی پولیس ڈاکٹر عثمان انور جیڑھے ہن، انہیں کوں عہدے توں ہٹا ݙتا ڳئے۔ ولا راؤ عبدالکریم صاحب جیڑھے ہن، او ایں عہدے دے اتے براجمان تھی ڳن۔ اے ہݨ محکمہ پولیس آلیاں کوں پتہ ہوسی بھلی اے کینجھا جوان ہے۔ ساݙے واسطے تاں بابا اے ایس I وی وݙی بلا جوان ہے۔ تے ولا اے اساں غریب لوکیں دی ہک نوکری ہوندی ہے جو ختم تھیندی ہے نا، ساکوں گھر ٻہݨا پوندے۔ او سݨدے پیوں ڈاکٹر عثمان انور صاحب ڈی جی ایف آئی اے لڳ ڳن ولا۔ ادا انہیں دیاں نوکریاں ہوندین پیاں، پہلے کنوں لاتھیاں ہوندین پیاں، جے تئیں جیندے وین انہیں چس چاوݨی ہے۔ اے اساݙے تہاݙے بھوڳ ہن، بھڳیسوں تے اللہ کرے جو پنجاب پولیس جیڑھی ہے نا ہݨ ٹھیک تھی ونڄے۔ میں ڄلدا ہوں فنکار ݙو حملے والے پاسے، لیکن اوں کنے پہلے میں ہک اسیسمنٹ کریندا پیاں کہ مطلب اے پوزا ہر لیول they اتے ݙتا ویندا ہے۔ ہر کوئی ݙے سڳدے، اے کائنی کہ چھوٹے اݨ پڑھ بھلی ریموٹ ایریاز دے لوگ پوزے ݙیندن، نہ، وݙے وݙے لوگ۔ میں تہاکوں ہک پوزا مشہور ہا، او تہاکوں سݨوینداں۔ او اے ہا کہ ہک تریمت کلو سونے دے زیور پا کرہیں ادھ رات کوں ڳلی دے وچ جو ٹرسی، اونکوں آکھݨ والا کوئی کجھ کائنا ہوسی۔ اے پوزا سݨیا ہوسے۔ میں ڳالھ کریندا پیاں سی سی ڈی دے جیڑھے ایں ویلے انچارج ہن، سہیل ظفر چٹھہ صاحب نے اے ڳالھ فرمائی ہے۔ لیکن میں تہاکوں اپݨی ویڈیوز وچ ہی اپڈیٹ کریندا رہ وینداں۔ جامپور دے وچ ہی ڈکیتیاں تھی ڳن ڈھیر ساریاں۔ چھینا جھپٹی ولا خیر دے نال اونویں شروع تھی ڳئی ہے۔ تے رات اساݙے وسیب دے وچ ہک ساݙے گلوکار ہن، بہت اچھا انسان ہے، میݙا دوست ہے، میݙا بھرا ہے، اعظم لشاری صاحب۔ تساں ہی انہیں کنوں واقف ہوسو۔ میں تہاکوں انہیں دی آواز دے وچ ہک چیز سپیشل سݨواوݨی چاہساں، لیکن اوں کنے پہلے اے ݙساواں کہ موضع درخواست جمال خان دے وچ کوئی شادی the function ہے، اتھیں ڳئے ودے ہن۔ تے اتھاں شاید ݙیہدے ٻیٹھے ہوندن مارکا، اے ہی ہوندے ہوسن پئے اتھیں۔ بھلی ویلاں چنڳیاں تھی پئن، پیسے چار کمائی ویندے ہوسن، پچھے راہ بات ٻئے تھیندن۔ میں انہیں کوں فون دے اتے انہیں دی خیریت دی دریافت کیتی ہے، تے انہیں کنوں پچھیا ہی میں، اوں آکھیا ادا اساں شادی the function بھگتا ہیسے، اتھوں ولے آندے ہاسے، ہک چھوٹی سڑک ہئی، ہئی تے پکی، ہوندے اتے آندے پئے ہاسے، ساکوں پتہ ہوں ویلے لڳے، ترڑ ترڑ شروع تھی ڳیا۔ اساں خیر ساہ تلے دے اتے رکھ کریں کاراں تے اتھوں کڈھ آیوں۔ لیکن تھیا اے ہے کہ پچھلے پاسوں ہک فائر کیتے نے، جیڑھا کار کوں ڈگی دے اتے لڳے، پچھلی سیٹ دے اتے ٻیٹھے ہوئے کی بورڈ ماسٹر ہن انہاں دے، میوزیشن جیڑھے نال ہے ٹیم نا، ہوندے وچوں کی بورڈ ماسٹر ہن جیڑھے، انہیں کوں پشت دے اتے گولی لڳ پئی ہے۔ او جامپور آندے نے، جامپور کنے ولا انہیں کوں ریفر کیتے نے ڈیرہ غازی خان۔ ڈیرہ غازی خان او زیر علاج ہن، ڈاکٹر نے آکھیا ہے کہ حالت خطرے کنوں ٻاہر ہے، یعنی لٹیجݨ کنے بچ ڳن۔ تے ہݨ اے مسئلہ کیا ہا، اعظم خان لشاری دے بقول خود سݨ گھنو۔ دوستو، سارے سڄݨیں کوں اعظم لشاری دا سلام پیش تھی ڳیا۔ اڄ ہک افسوسناک ایویں واقعہ پیش آئے ساݙی ٹیم کوں، ساری کوں، جیندے وچ جیڑھا نا اڳوں کوئی پروگرام ہا ساݙا ایݙے سوجھلی والے پاسے، بس اساں روڈ تے چڑھے ہیں، جوں ہی تے اڳوں کوئی ڈکیٹ کھڑے ہن، انہیں کوئی اپݨا فائرنگ دا کم اپݨا شروع کر ݙتے، جیندے وچ ساݙا ہک آدمی زخمی تھی ڳئے، اونکوں اساں ہسپتال چا آئے ہیں۔ سارے دوستیں کنے دعا دی اپیل ہی ہے تے دعا کریسو۔ باقی حالی اساں خیریت نال ہوں، تہاݙے نال الیندے پئے ہیں۔ باقی سارے دوست بھی خالی آ، اے پوری ٹیم سارے کٹھے آئی تے انہاں کوں وی اللہ تعالیٰ محفوظ کر گھدے۔ اللہ ہوندے ٻچے دی زندگی بچا گھنو، ساݙا مسافر ٻال ہے۔ تے بڑا افسوس ہے یار، ایندے اتے جتنا الاؤں کوئی الا نہیں سڳدے۔ بہرحال الاوݨ دی کوئی وجہ ہی کائے نہیں، کیا الاؤ۔ ساکوں تے فنکاریں کوں بھیݙ سمجھدن تاں لوک کہ بھئی اے بھیݙاں ہوندیاں، جیکوں جتھاں، جیکوں جیویں دل آہدی او جتھاں ݙس ݙیوے ساکوں۔ اے تہاݙے سامݨے اے ݙیکھو، اے فائر لڳا کھڑے، ول اے فائر، اے تلے اے فائر لڳا کھڑے۔ تے دعا کریسو، اساں دوست ساریاں کوں اپیل وی کریندے پئے ہیں کہ ساݙے ایں افسوسناک واقعے اچ کوئی مذمت کریسن دوست۔ اعظم خان کم دی ڳالھ کیتی ہے، آخر دے وچ اوں آکھیا ساکوں لوک سمجھی بھیݙاں کھڑے، جیڑھے ویلے جیندی دل آہدی اتھی مار گھندے۔ او میکوں یاد آندے کہ خادم سیاݨی ساݙا بھرا ہے، ڈیرہ غازی خان دا، او شودا شادی توں ولیا آندا ہا، اوں کوئی لٹ گھدا نے، موٹر سائیکل ہی کھس گھدے نے، جیڑھے چار پیسے چاہیے او ہی چا گھدے نے۔ اڄ تاݨی اوندی داد رسی کائے نہیں تھی، نہ ملزم لدھن تے نہ اونکوں آکھے نے ہاں دا اے تیݙا موٹر سائیکل ہے تے اے تیݙے پیسے ہن۔ کوئی اڄ ݙسیندا پیا کہ کمپنسیٹ کیتا تے نہیں، تھوڑے ٻہوں پیسے ݙتے نے۔ جیڑھا پولیس دا مطلب اڄ کل ایہو چلدا پئے، کہیں کوں گڑ بگا چاڑھیا، ݙے دا 50,000 اساں خادم کوں ݙیوݨے، خادم کوں سݙیونے آ اسیں اے تیݙی ریکوری ہے، چا تے ونڄ۔ ہݨ اعظم خان ٹھیک آہدا کھڑا، اساں اعظم خان خوش ہی سہی ڳالھ دے اتے کہ تہاݙی بچت تھی ڳئی ہے، نہ تے اتھاں کوئی پتہ کائنی لڳدا۔ پچھلے ݙینہہ میں ݙسیا محب شاہ قبرستان کنے ہک بندے کار دے اتے موٹر سائیکل نے کوں ہٹ کیتے، موٹر سائیکل آلے ݙوہیں فوت تھی ڳئے، اوں کمبخت کھڑ کریں ݙٹھا ہی نہیں۔ اور ہیں ویلے تک پولیس کوں بندہ کائنی لدھا۔ تساں بچ آئے ہو ولا وی، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے۔ تے دعا گو ہیسے او نوجوان ہے جیڑھا نا، اونکوں اللہ صحت ݙیوے، اونکوں کجھ نہ تھیوے شالا۔ ہݨ سہیل ظفر چٹھہ صاحب جیڑھے ہن نا، جیڑھا انہیں وعدہ کیتا ہا، ولا ری وزٹ کرن اپݨے اوں وعدے کوں کہ عوام کوں اساں آکھیا کیا ہاسے تے تھیندا کیا ویندے۔ عوام دے وچ احساس تحفظ جیڑھا پیدا کریسو نا، او ہے اصل تہاݙی ایفیشنسی۔ میکوں جیڑھے ݙینہوار اے یقین تھی ڳیا کہ میں گھروں ویندا پیاں، چرک سویل جیڑھلے وی ولدا رہساں، میں خیر خوشی نال گھر پڄ ویساں، اے تہاݙی کامیابی ہے۔ باقی ایویں ڳالھیں کرݨ واسطے، بیان ݙے ݙیوݨ واسطے، درے ہن سے ݙیو ٻیٹھے، کائیں پچھݨے تساں کنے۔ میں پرامس کیتا تہاݙے نال کہ میں تہاکوں اعظم خان دے نال اظہار یکجہتی دے طور تے تے انہاں دی پذیرائی دے واسطے ایویں چھوٹا جہاں انہاں دی آواز دے وچ تہاݙی خدمت وچ ویڈیو کلپ پیش پیا کراں۔ تساں اینکوں ݙیکھو، میکوں اجازت ݙیو۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ میکوں ݙیکھو خدا ݙسدے تے غازی مرتضیٰ ݙسدے۔ میکوں ݙیکھو خدا ݙسدے تے غازی مرتضیٰ ݙسدے، نہ میں اوں توں جدا ݙسداں، نہ اے میکوں جدا ݙسدے۔ میݙے دل دی اے دھڑکن ہے، ایکوں ناز علی آکھو، علی ناز علی آکھو۔ میݙے دل دی اے دھڑکن ہے، ایکوں ناز علی آکھو، علی آہدے، علی آکھو۔ اے زہرا دی دعا وی ہے، میݙی دھی دی رضا وی ہے۔ وفا دا کبریا وی ہے، تے خیمہ کساء وی ہے۔ اے کعبہ ہے شرافت دا، اے فکراں سب نبی آکھو، علی کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔